نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اتدرون ما الغیبہ؟ غیبہ چیا گوشاں؟ قالوا اللہ ورسولہ اعلم۔ صحابہ کرام فرمائیں کہ اللہ و اللہ رسول آ شرتر زان۔ واجہ فرمائیں، ذکرک اخاک بما یکرہ۔ غیبت ہمشیں کہ ادا موجود نہیں براتے، آئی بارہ تو یک گپے بجا ہنچیں کہ آیا وش نبی، آئی دوست نبی، تو اشیا گوشاں غیبت۔ یعنی یک مردم ادا نہیں، آئی بدی بیان کنے، چاہے آئی بدی کجا طریقہ بی، آئی اخلاق سرا بی، آئی بدن سرا بی، یا کہ آئی عملانی سرا بی، اے ہچ ڈولا کہ استیں صحیح نہیں۔ مثلا بیان کنگ فلانی، اے وہ پٹکے نے، اے آئی خرابی، تو آئی بیان کنگا اے، وہ آئی چیز وش نبی، آئی نادوست ایں اے چیز کہ تو اے بارہ گپ بجائے واسطہ۔ تو اشیا گوشاں غیبت۔ ادا دگہ مسئلہ ہوں ہستیں کہ بعضے مردم گوشی کہ ما واجہ پشتا گپ نہ جناں، بلے دیما مرد ہنچو گپ جاں کہ بے عزتی کن۔ اے ہوں ناجائز ایں۔ تو چمو واسطہ دیما ہوں، پشتا ہوں، یعنی بد گوشگ براتے آ شر نہیں۔ دگہ لہتے مردم ہمیں جستا کاں ہنچو کہ صحابیاں جست کو، قیل ارأیت ان کان فی اخی ما اقول۔ گوشی واجہ اے گپا ما کہ جنگا آں، اے وا آئی توکا ہستیں، ما دروگ نہ بندگا آں۔ فلانی توکا اے عیب ہستیں، آئی دست خراب ایں، پاد خراب ایں، یا کہ آئی فاسق فاجر ایں، اے ہوں آئی توکا کہہ دیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں جست کو صحابیاں، اگر منی برات تہا اگر اے چیز موجود ایں، ما گوشگا آں، زیادہ ہی نہ کنگا آں۔ قال ان کان فیہ ما تقول فقد اغتبتہ۔ اگر آ ہستیں تو گوشگا ئے تو غیبت کنگا ئے، اور اگر نیستیں تو وسرا گوشے، فإن لم یکن فقد بہتہ۔ اگر نیستیں گڑا تو بزاں آئی سرا بہتان بندگا ئے۔ اے مستریں گناہے۔ پرچی تو آئی سرا یک دروگے ہوں جنگا ئے اور آئی غیبتا ہوں کنگا ئے، اے چدو مستریں گناہے۔